پرچم ما خودسری بالای ملت گشته است، قدرت آزادگان را اوج همت گشته است. درود و سلام میرسانیم برای هر یک شما تماشابینان به نهایت عزتمند شبکه دیار. اینک باز هم همه شما را به تماشای برنامه نوبتی شام دیار صمیمانه خوش آمدید میگوییم و ما امشب باز هم یک برنامه ایدانه را پیشکش شما میگردانیم بخشیده به روز پرچم ملی جمهوری تاجیکستان. و این پرچمی واقعا هم تاریخی است، پرچمی است که از تاریخ ما، از همان تمدن و فرهنگ قدیمی ما درک میرساند. و دوستان عزیز تماشابینان به نهایت عزتمند، برای بررسی همین موضوع ما دعوت نمودیم یک مهمان ارجمند را که عین حال برای هر یک شما معرفی میسازیم. این کس جلالزاده میرشکر سعید هستند، رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر بوستان. خوش آمدید مهمان عزیز و ما به نهایت شاد از آن هستیم که شما دعوت ما را پذیرفتید و عین حال شما می توانید که درود و پیام خود را به کل تماشابینان عزیز ما برسانید. مرحمت. تشکر زیاد. من سراول سلام خود را به کل تماشابینان شبکه دیار می رسانم و من نیز برای همکاری های سودمند شبکه دیار با حزب خلقی دموکراتی تاجیکستان اظهار سپاسمندی میکنم و ما در عرفه جشن مبارک روز پرچم دولتی جمهوری تاجیکستان قرار داریم و هر یک شهروند جمهوری تاجیکستان نوابسته از ملت و نژاد برای برداشتن این پرچم دولتی جمهوری تاجیکستان افتخار میکند و افتخار دائمی خود بزرگ تاجیکستان است پرچم جمهوری تاجیکستان گردیده است. بله، واقعا هم درست گفتید، زیرا که هر کدام انسانی که باشد در هر کدام ساحه‌ای که باشد میخواهد که دست بالا گردد و همین در وقتی دست بالا شدنش پرچم ملی جمهوری تاجیکستان را در دستش داشته باشد که این افتخار از سرفرازی هست. و واقعا ما بسیار مشاهده میکنیم که مثلا جوانان عزتمند ما امروز در مسابقه های ورزشی اگر غالب برآیند، وقتی که در کشوری خارجی دست بالا شوند پرچم ملی جمهوری تاجیکستان برداشته می شود و این پرچم ملت در تمام کشورهای جهان امروز برداشته شده است به سبب آنه که تاجیکستان را امروز در تمام کشورهای دنیا می شناسند، اعتراف می کنند و همچون یک دولتی پیشرفته و مترقی علاقه شناختند. و ما می خواهیم یادآور شویم که عین حال شما یادرس شوید برای تماشابینان عزیز که همین تاریخی پرچم خودش اولا که چگونه بود و چه خیر اصلا که پرچم پیدا شد. تشکر زیاد. مردم فرهنگ سالار تاجیک از دوره‌های خیلی قدیم صاحب دولت، صاحب زبان، صاحب پرچم ملی خود بود و از دوره‌های قدیم از دوره شاه جمشید به ما معلوم گردیده است در تاریخ که پرچم یکی از رمزهای مبارزه، رمزی متحدی و رمزی یک جا قبیله به قبیله تویده شده زندگی کردن مردم را افاده میکرد و زینه به زینه رمزی ملی، رمزی دولتی هر یک دولت ها پرچم گردیده است و امروز پرچم جمهوری تاجیکستان نیز یکی از پرچم های خیلی زیبا و با رنگ های ملی صاف تاجیکی آریایی آرایش یافته است و رنگ های ملی تاجیکی یعنی رنگ سرخ، سفید، سبز این رنگ های ملی اجدادی ما است و خیلی هم زیبا است. وقتی که درست قید کردید که هر یک جوان هم در داخل کشور و هم در خارج کشور وقتی که از نام تاجیکستان برآمد میکند و دست بالا میشود و پرچم جمهوری تاجیکستان را بالا میبردارد، خرد و بزرگ تاجیکستان اشک شادی میریزد که پرچم جمهوری تاجیکستان بالا بلند افراخته شد و این روزها زیر سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان جناب عالی محترم امام علی رحمان در هر یک دیهه و شهر و ولایت ها در مرکزهای شهرها دیهات ها با یک طرح و نمای تازه باغ و میدان های پرچم دولتی جمهوری تاجیکستان
сохта шуда истодааст ва ин сабаби боз ҳам боло бурдани ҳифзи ватандӯстии сокинон, махсусан ҷавонон ва эътирофу қадрдонии ҷавонон гардида истодааст. дар ҳама қариб шаҳру навоҳӣ, махсусан вилоят бо дастгирии муҳтарам раиси вилояти Суғд Раҷаббой Аҳмадзода, боғу гулгаштҳои парчами давлатӣ ин хело барои баланд бардоштани ғурури миллию маънавиёти кулли сокинон хело саривақтӣ аст ва ифтихори ҷавонон низ хело зиёд шудааст. вақте парчам ба рафта дар назди муҷассамаи парчам расм гирӣ мекунанд, ифтихор мекунанд ва ҳатто дар боғу гулгаштҳои майдони парчами давлатӣ агар бингаред арӯсу домодҳо низ рафта истоданд ки ин хело боиси ифтихор аст ки ин муқаддасоти давлатиро эътироф мекунанд, эҳтиром мекунанд ва ғурури миллии ҷавонон, махсусан ҷавонон боло бардошта мешавад. дуруст аст. ва шумо ҳамин чизро ёдовар шудед ки арӯсу домодҳо ҳатто рафта дар назди парчам расм мегиранду ва умуман тамоми мардум агар ки аз ҳамин гуна як гулгаштҳое ки бо рамзи парчам ороиш дода шудааст агар мегузаранд, ҳатман онҷо сурат мегиранд, расм мегиранд ва ин нишонаи ватандӯстӣ аст. ва мо вақте ки хурдсол будем ба ёд мерасад ки дар бозии худ байни дигар ҳамсолон ҳамин хеле як масалан харитаҳо буд, расми парчамҳо буд ва нигоҳ мекардем, мегуфтем ки бубинед дар ҳақиқат парчами ҷумҳурии Тоҷикистон аз зеботарин парчамҳо аст ва инро шумо ҳам гуфтед. ва ман гуфтанӣ ҳастам ки барои чӣ маҳз 24 ноябрро мо ҳамчун рӯзи парчам интихоб кардаем ва ин рӯз ҳамасола ҷашн гирифта мешавад. дуруст аст, беҳуда нест ки санаи 24 ноябр ҳамчун рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон ҷашн гирифта мешавад. мо бояд ёдовар шавем ки маҳз дар ана ҳамин сессияи 16-уми шӯрои олӣ ки барои ҳар як мардуми шарифи Тоҷикистон сессияи бисёр таърихиву муқаддас аст. дар ин шӯрои дар ин сессия агар сулҳу осоиштагии ҷумҳурии Тоҷикистонро замина гузошта бошад, маҳз дар ҳамин шӯро парчами давлатии ҷумҳурии Тоҷикистон низ санаи 24 ноябри соли 1992 бо пешниҳоди чӣ қадар зиёди олимо, аҳли зиё, махсусан академик Муҳаммад Сайфиддинович Осимӣ барои қабул ва интихобу аз ҷиҳати таърих интихоб намудани намуди зоҳирии парчам хело зиёд кор карданд ва хушбахтона парчами давлатии ҷумҳурии Тоҷикистон маҳз дар ҳамин сана 24 ноябр аз тарафи кулли вакилони сессияи 16-уми шӯрои олӣ қабул гардид ва аввалин парчаме ки пешвои муаззами миллат ҳамчун раиси шӯрои олӣ онро бӯсиданд ва ҳатто мухолифини давлат низ силоҳи худро партофта саҷда ба ҳамин парчами тоза интихоб карданд ки хело ана ҳамин парчам мардуми Тоҷикистонро зери сиёсати хиратмандони пешвои муаззами миллат дар гирди як парчам, дар гирди як сарвар муттаҳид кард ва имрӯз аз ҳама расме ки кӯдако аввал метавонанд кашида шаванд, чӣ хеле шумо расткашӣ гуфтед, парчама аввал ин дар қалби кӯдакон низ парчам ҷой гирифтааст ва санаи ан ҳамин 24 ноябр ҷашн гирифтана мо дар ҳамин аст ки тибқи фармоёни президенти ҷумҳурии Тоҷикистон аз соли 2009 ҳамасола 24 ноябр ҳамчун рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон ҷашн гирифта мешавад ва дар саросари мамлакат хело бо тантана, гарчанде имсол аз сабаби бемории сироятии коронавирус бо ҷалби одами зиёд ташкил карда намешавад, аммо солҳои қаблӣ шурӯъ аз соли 2009 бо ҷалби даҳҳо ҳазор ҷавонон, зиёиён, парчамҳои хело дароз кадӣ ва ҷалби ҷавонони хело зиёд кадӣ як бо тантана, як бо виқор ҷашн гирифта мешавад ва ҷашни як мубораку миллии Тоҷикистон гардидааст. ва чӣ хеле ки медонед, соли 2009
ба қонуни ҷумҳурии Тоҷикистон дар бораи рӯзҳои ид тағйиру иловаҳо ворид карда, рӯзи 24 ноябр ҳамчун рӯзи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон илова карда шуд ва ҳамчун рӯзи ид ҳамасола қайд карда мешавад. бениҳоят дуруст гуфтед, зеро ки ан ҳамин парчам чуноне ки мо медонем, яъне ки парчамҳои бисёр ҳам бузург сохта шудааст дар ҷумҳурии Тоҷикистон, дар пойтахти кишвар, ки ин ҳатто ба дараҷаи рекордӣ ҳам омада расидааст. ва мо аз ин чиз барои чӣ мегӯем, ин чизро ёдовар мешавем? Барои оне ки ҳар кадом миллате ки дар ҳақиқат ҳам муқаддасоташро, ватанашро дӯст медорад, ҳамин чизҳоро қадр мекунад аз самими дилаш. ва ин як рамзи бисёр ҳам бузург аст, рамзи будани давлати тоҷикон аст, ки аз рӯи ҳамин парчам моро дар ҳама ҷо мешиносанд. ва умуман парчам дар ҳақиқат агар гирем таърихи зиёда аз 3 ва ё 3-9 ҳазор сола дорад, ки мо инро метавонем дар масалан дар нигораҳо ё деворҳои панҷакенти бостонӣ пайдо кунем, ки он ҷо расми Рустам баъди ғолиб гаштан ба аждаҳои Одамсар бо чанде аз лашкарионаш ва ҳамчунин 2 нафари дигар ки он ҷо буданд, дар найзаҳояшон, дар нӯги найзаҳояшон парчами рангаш зард буду, боз ҳамин парчамро яъне ки бардошта буданду ба куҷои равона ҳастанд. ҳамин гуна як расме дида мешавад, ки ин таърихи кӯҳан доштани парчамро нишон медиҳад, ки ва мо умуман метавонем ки инро дар ашъори бузургон низ зиёд рӯбарӯ шавем, масалан дар шоҳномаи Фирдавсӣ, ки ин чиз хеле зебо омадааст ва дар шоирони имрӯз низ ин чиз ҳаст. ва мехостам ёдовар шавед ки фарқи парчам дар гузашта чӣ гуна ҳаст аз имрӯз, яъне ки тафовут дар чӣ ҳаст? Масалан пештар парчам ба ҳайси рамзи чӣ дониста мешуд ва имрӯз чӣ хел дониста мешавад? дуруст аст, қариб ки тағйир наёфтааст гӯемам хато намекунем, зеро имрӯз ҳам парчам муқаддасоти миллӣ як рамзи соҳибистиқлолӣ, рамзи муттаҳидӣ аст ва дар ҳамон аввали рӯзҳои пайдоишам хеле ки аз таърих мо ошноӣ пайдо кардем, рамзи муттаҳидкунанда, яъне халқро ба як самт ҷамъ карда равона кардан, яъне сарлашкар парчами худро бардошта ба як самт равона мешуд ва кулли ҳаммаслакони он аз пушти ҳамин парчам равона мешуданд. ва имрӯз низ парчам ҳамин рамзи муттаҳидиву рамзи истиқлолияту соҳибдавлатӣ аст, ки махсусан ҳоҷиҳо аз Маккаи Мукаррама вақте ки бармегарданд, мегӯянд ки ҳар як давлатро бо парчами худаш, ҳатто дар биное ки ҳоҷиҳои масалан аз Тоҷикистон рафтагӣ бошанд, ҳамунҷо боям парчами давлатии ҷумҳурии Тоҷикистон афрохта шудааст ва ҳатто дар либоси ҳар як шаҳрванд ҳаҷкунанда парчами давлатии ҷумҳурии Тоҷикистон нишонаи он дӯхта шудааст ва ҳар як гурӯҳ худашро аз парчами давлатии худаш шинохта аз пушти ҳамонҳо мераванд. ва бояд ёдовар шуд ки аз ҳама муҳимтар ҳамин аст, ки имрӯз сатҳи арҷгузории ҷавонон ба муқаддасоти миллӣ, махсусан парчами давлатии ҷумҳурии Тоҷикистон, нишони давлатии ҷумҳурии Тоҷикистон, инчунин суруди миллӣ хеле боло рафтааст ва мардум ҳар се ҳамин муқаддасотро ҳамрадиф медонанд ва эҳтиромашонро хоса нигоҳ медоранд. бале, бисёр дуруст аст. ва мо медонем ки ҳамин парчами ҷумҳурии Тоҷикистон дар тамоми биноҳои боҳашамат, биноҳои давлатӣ ва умуман ҷойҳои таърихӣ дар болои ҳамин биноҳо гузошта мешаванд. ва умуман тарзи гузоштани ҳамин парчам чӣ гуна ҳаст? Оё ҳар кас метавонад ки дар хонаҳои худ масалан парчам гузорад? Албатта не, ва ман мехостам ки инро шумо бештар шарҳ дода бошед. дуруст аст, тибқи низомнома дар бораи парчами давлатии ҷумҳурии Тоҷикистон, парчами давлатӣ дар ҷойҳои тозаву озода, дар биноҳои мақомоти иҷроҳокунии давлатии шаҳру ноҳияҳо, вилоятҳо, дар биноҳое ки иҷлосии маҷлиси вакилони халқи шаҳру ноҳияҳо баргузор мегардад. умуман дар ҷойи тозаву озодае ки эҳтиромаш
پس کرده نمی شود. بله. حتی شخص ها هر یک نفر می تواند در داخل نقلیات خودش با رعایت معیارهایی که در نظامنامه نشان داده شده است، حتی با افتخار می توانند در خانه خود در جای تازه و آزاده در یک مقدسات در طبق نظامنامه افراخته کنند و حتما تازگی و آزادگی و شأن و شرف مقدسات ملی را آن جایی که رعایت کرده می شود حتما افراخته می شود. در نظامنامه نیز همین چیز آمده است و در جاهایی که غیر توسعه‌ای است، یعنی در نزد ساختمان‌های نو ساخته شده ایستاده، در جاهایی که بلند نیست، به همه معلوم نیست، با یک نمودی یا فرسوده شده، این گونه آویختن تماما از نظامنامه پرچم دولتی جمهوری تاجیکستان بیرون است و من به همه توصیه میدیم که پرچم این یک رمز افتخار است. هر یک شخص میتواند پرچم دولتی جمهوری تاجیکستان را در جشن و مراسم های دولتی افراخته باشد در وقت اشتراک، اما با در نظر داشت رعایت معیارهایی که در نظامنامه نشان داده شده است. بله، بسیار درست فهمانده دادید، زیرا برای مخصوصا این برنامه ما را اگر که مثلا نورس ها جوانان تماشا کرده ایستاده باشند شاید حالا به این مرحله آمده نرسیده بودند که مثلا درباره این چیزها معلومات پیدا کنند و برای آنها یک معلومات خوبی هم شده ایستاده است در روز پرچم جمهوری تاجیکستان طریق برنامه شام دیار که ما از حضور شما بهره ور شده ایستادیم و ما بسیار خوب میدانیم که همین پرچم یک رمزی غالبیت است و حتی وقتی که مثلا در فیلم ها نیز تماشا میکنیم بسیار مثلا اگر مثلا دو طرف اگر مبارزه برده ایستاده باشند وقتی که نفری که طرفی که غالب آمد کوشش میکند و پرچم خودش را بالا میبرد و این پرچم نشانه یعنی غالبیت نیز هست. و آیا همین رنگ‌های پرچم جمهوری تاجیکستان چنانکه که شما گفتید نشانه این رنگ‌های قدیمی تاجیکانه هست و درباره همین جانیساری ها و مثلا خود هر یک رنگ آن شما چی گفته میتوانید؟ در حقیقت رنگ‌های پرچم دولتی جمهوری تاجیکستان خیلی زیبا است و پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان در برآمد خود قید نمودند که رنگ سرخ رنگ مبارزه و جانیساری خلق بهر آزادی و استقلال است، رنگ سفید نشان بخت و سعادت، امید و آرزو و رنگ سبز نشان سرسبزی و شکوفایی، سربلندی، اینچنین خرمی و ابدیت می باشد. خیلی رنگ های زیبا و رنگ دلکش است که هر یک کسی که وقتی که پرچم دولتی جمهوری تاجیکستان را می‌بیند یک دلش گشوده می شود. عموما هم با برداشته شدن غرور ملی و هم رنگ زیبای آن دل آدم را گشوده می‌کند. درست است و در حقیقت هم وقتی که ما درباره همین رنگ ها می‌بینیم خودش افاده‌گری همین چیزهایی که شما گفتید، یعنی رنگ سرخ جان‌نثاری است. اگر کوتاه کرده گوییم جان‌نثاری گذشتگان و امروز نیست که مثلا امروز برای پایداری صلح و وحدت ملی تلاش میکنند و رنگ سفید نشانه بخت سفید اقبال نیکی خلق عزیز ما هست و رنگ سبز رنگ سرسبزی است که این چیز همین قدر فکر میکنم خیلی آسان به نظر میرسد، ساده به نظر میرسد از آن جهت که کودکان نیز این را میتوانند که چنانه که گفتید اولین رسمی که آنها به ملال کشیده میتوانند این پرچم جمهوری تاجیکستان است و همین است خودش الکی نشانه صمیمیت، نشانه دوستداری بالای وطن که ما وطندار بودن خود را از همین پرچم جمهوری تاجیکستان نیز در میابیم و ما به نهایت سرفراز از آن هستیم که امروز صاحب همین گونه یک پرچم زیبا هستیم که ما به ملال میتوانیم که آن را در مثلا مجلس های متنتن برافراخته باشیم و در هر یک جایهای مثلا جشن های بسیار هم پرشکوه ما همین پرچم را میبینیم و راهپیمایی ها نیز سالهای پیش دیده میشد چنانه که شما گفتید که همه این
نشانه دوستداری خیلی زیادی هر یک جوانان و عموما وطن دوستان است و من گمان میکنم که ما باید افتخار داشته باشیم از همین گونه یک هوای آزاد و فضای بسیار هم زیبا و شکوفانه که پرچم تاجیکستان به ملال در آسمان در قله‌های بلند پرافشانی میکند که این نشانه آزادی ما است و عموما یگان تصورات شما یگان مثلا تأثیرات شما گویم هست که شده بود که مثلا شما که امروز در مقامات نیز فعالیت میبرید همچون رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر بوستان مثلا مهمانان سیاحان را پیشواز میگیرید مثلا که چی تأثیراتی بود وقتی که آنها پرچم ما را دیدند و یگان سخنی گفتند که برای شما به نهایت پسند آمد و شما افتخار کردید از همین پرچم خود؟ دائم ما افتخار میکنیم و همه وقت من نشانی پرچم را در سر سینه خود و دیگر جوانان نیز با افتخار و در کاستوم خود می آویزانند و این باعث افتخار است. کجای اگر ما نماینده های خارجی سیاح می بیایند در مهمان خانه های ما در آن شهر بوستان زیاد مهمان خانه دارد و سیاح ها زیاد وارد می شوند در دایره سالهای رشدی سیاحی هنرهای مردمی و رشد دهات. این باعث در حقیقت افتخار است وقتی که پرچمی همه دولت ها در قطار در مهمانخانه ها در قطار پرچم ملی ما پرچم های دیگر دولت ها نیست هست اما از زیبایی آن هر یک شهروند نوابسته از ملت و نژاد نوابسته از سن و سال افتخار میکند و الکی فرق کرده میتواند که پرچم دولتی جمهوری تاجیکستان کدام است و چگونه زیبا است. این تاریخ بوی و معرفتی غنی تاجیکان را افاده میکند که خیلی با رنگ های زیبا آرایش داده شده است. تشکر زیاد و من میخواستم که تمنیات شما را برای تماشابینان عزیز شنیده باشیم این لحظه چون ما در روز جشن پرچم جمهوری تاجیکستان قرار داریم. مرحمت. تشکر زیاد. من اطمینان کامل دارم که زیر سیاست دوربینانه و فرهنگ پرورانه پیشوای معظم ملت ما مردمی شریف تاجیکستان متحد میگردیم و برای رسیدن به هدفهای ملی که از طرف پیشوای معظم ملت معین گردیده است و با یک طرح و نمای تازه به طور خیلی نظررس جشن گرفتن جشن مبارک 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان متحد میگردیم و خلق فرهنگ سالار تاجیک برای هر چیز زودتر از همین بیماری های سرایتی رها یافتن کوشش می‌نماییم و در دایره قاعده های بهداشتی و سانیتری معرکه روز پرچم دولتی جمهوری تاجیکستان را در کوچه های شهر بینید همه جا پرچم دولتی جمهوری تاجیکستان افروخته شده است و با یک طرز و نمای تازه با افتخار در کوچه های شهر با رعایت قاعده های بهداشتی حرکت میکنیم و تاجیکستان عزیز ما دائما آباد باشد. کلی بینندگان تلویزیونی دیار نیز خانهشان آباد باشد و تاجیکستان عزیز ما دائما آسمانش صاف و تنج باشد. تشکر زیاد. یک بار دیگر شما را خوش آمدید میگوییم به برنامه شام دیار و تماشابینان عزیز ما این موضوع برنامه ما بود یعنی پرچم جمهوری تاجیکستان و ما امید از آن میکنیم که پرچم جمهوری تاجیکستان همیشه و همیشه پرافشان باشد در فضای آباد کشور. دائما ما همین پرچم را دیده افتخار کنیم از وطن خود از ملت خود. حجت صلح نوین تاجیکانم پرچم است پایداری مقام آریانم پرچم است. واقعا حجتی بودن ملت و پایداری ما اتحاد ما یک دلی و وطن دوستی ما این همه افاده می‌یابد در داشتن همین پرچم که ما آرزومند آن هستیم که این پرچم ما همیشه پایدار بماند صلح تاجیکان ما همیشه پایدار بماند و زیر سیاست خردمندانه مرد اصیل مرد نجیب پیشوای معظم ملت اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت جمهوری تاجیکستان
جناب عالی محترم امام علی رحمان دائم و تاجیکستان آباد و زیبا بماند. خیر عزیزان دل، باز یک بار دیگر برای هر یک شما روز پرچم جمهوری تاجیکستان مبارک باشد.